بالنسبه للشعب المغربي دابا الناس ولات كتكونسلتي بار انترنيت على انها تشري كتوبه ولا تقرا في كتوبه ولا كيفضل انه يقرا شي حاجه اللي زعما بانر بار انترنيت على انه يستافد من كتوبه اللي زعما يستافد منهم اكثر واخا يقراهم زعما في الانترنيت ما يستافدش منهم بحال اللي قراها في كتوبه. Moi, je dépense l'argent plus pour les vêtements que pour les cahiers et pour les livres. Et bien parce que je suis en études supérieures et on a besoin de moins de cahiers, mais j'ai besoin de plus de vêtements pour m'habiller, me faire belle et tout. انا كنخسر الفلوس على الحوايج حيت كنلقى الانترنيت كنقرا فيه داكشي اللي بغيت لي بوكس نقدر ما نشريهمش لكن نقراهم في الانترنيت. سميتو لقيت على القرايه كناخذ الكشوبه وقيت اللي كنكون واخد في الكشوبه كناخذ داكشي اللي خاصني في الحوايج وداكشي. المهم بالنسبه للكشوبه شي حاجه اللي كوتيديان في حياتي خصني ضروري نقراها ياك. الحوايج ما نكذبش عليك كنتقدى على حساب داكشي اللي خصني كناخذو يعني ما عنديش ما كنبدلش فلوسي فاش ما كان واغلبيه ما كناخذهمش لا في حوايج لا في كتوبه فلوسي كتمشي في حاجه اخرى. ما كنخسر اكثر الحوايج غاليين اكثر من كتوبه تقريبا كنخسروا على الحوايج اكثر. نعم اغلبيه الحوايج نخسر ماشي على الكتوبه. On gaspille l'argent pour les habillements, en même temps on gaspille l'argent pour les livres et pour les cahiers et tout. Parce qu'on a les enfants pour l'avenir demain, c'est normal on gaspille l'argent pour les livres et les cahiers. Et les habits, c'est normal pour qu'on porte les habits aussi, c'est normal. Il faut qu'on s'habille bien. Je suis un peu plus de temps, je suis un peu plus de temps.